علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ ہک ݙوہڑا سئیں، جیڑھے لوگ پردیس اچ ہن تے اکھیں کنوں دور ہن تے دوستیں کوں انہیں دی آخر مونجھ تاں ضرور امدی ہے۔ اے میرے دوست ہن مہر صاحب، فوج صاحب، انہاں دی نذر کریندے پئے سے ہک ݙوہڑا، بلکہ فرمائش وی انہاں دی ہے جو مجبوریاں ہن، نسے ݙس سڳدے۔ ساݙے پر ہن، پر کہیں بھن چھوڑین۔ ساݙیاں جھڳیاں ہن چنڳے گھر وانگوں، ساݙے گھر دے گھر کہیں بھن چھوڑین۔ تے ساݙی کھیݙ دے جتنا کھیݙݨے ہن، بند کر تے در کہیں بھن چھوڑین۔ ساݙے دل جے شیشے اݨ کھٹ بس ݙو ڳالھیں کر کہیں بھن چھوڑین۔ ساݙے دل جے شیشے اݨ کھٹ بس ݙو ڳالھیں کر کہیں بھن چھوڑین۔ تے میݙے وس وچ میݙی دل کینی، ݙے ٻیٹھاں دل میݙی پارت ہئی۔ میکوں کھلݨ دا ݙا ہݨ امدا نی، ڳیا کھس ایں کھل میݙی پارت ہئی۔ تے تیݙے چہرے دا لڳا پیارا ہے، او میکوں کالا تل میݙی پارت ہئی۔ تیں توں نکھڑ تے بچݨا ہݨ ساݙا اݨ کھٹ ہے ٻہوں مشکل ساݙی پارت ہئی۔ اے قطع جو نہ خون توں میݙا نوچیں ہا، نہ غیر دو ول ول لوچیں ہا۔ میں اݨ کھٹ تیݙا نوکر ہاں، کجھ ساݙے بارے، کجھ میݙے بارے سوچیں ہا۔ ہک قطعہ ٻیا سماعت فرمیسو جو مر ڳئی انسان جے اندر دا، آ دامن پکڑ قلندر دا، ساݙے سینے راز چھپا اݨ کھٹ اساں رکھدوں ظرف سمندر دا۔ دوستو، شعر چنڳے لڳے ہوون تاں سوہݨے کمنٹ کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔